وعلیکم السلام چل چل تی جان مرو چه درا خانه گه توی دا مرو چه چه پروگرامی یه موتورسایکل سرا اغاین تا لطیف جان اوت سره کو یک عامی مردمی وڑا بغیر پروتوکولا او ٹھیک اس نے جدو جہد جاری کتا لطیف جان بیا دیما گڑا والا تو دروازہ کو ٹکی نہ تاکہ کسے در بیت جیو دروازہ کو ٹکی نہیں ٹھیک ہے ہاں جی جی سر جی بس مروچ اس کی ہمیں بلوچ نامدار اسی خواجہ ماما عبداللہ جان جمال دینی جی جی سال روچن ادھر کے تھما کرگن السلام علیکم سید آؤ ماما عبداللہ جان ٹھیک ہے مروچ پروگرام بہ گئے تھے منا وشیبو کے مروچ آتے اگا موٹر سائیکل تھے ماں کر ویری گڈ یا موٹر سائیکل دے ماں کرے تو یہ آتے گن جمال دینی اسکول ہے یا ماں اسکول کے ادا ماما عبداللہ جان نما لائبریری مسن جی لائبریری عبداللہ جان ماما عبداللہ جان نما ان کے آزاد نما ان آزاد نما ادی مسئلے پر ادی میں لائبریری اچھا ٹھیک ہے مرو چھ پروگرام ان باز جو امو وسیبو ما کیسن تا اسکول پوزیشن ان لیول اسٹوڈنٹس ان ادا جوان ان جی ری ایم جوڑ کر سکن اے مزا جوڑ کھنا گتا ہن چلے خیریت ٹھیک ٹھاک طبیعت برابر ہاں ٹھیک ہے ویری گڈ ہاں اسٹوڈنٹس ہیں چل سر ٹھیک ٹھاک طبیعت برابر جو موٹر سائیکل ہی رنڈن تھاپ کریں چادر بھی اتنے بھی چادر وغیرہ ٹھیک ہے ٹھیک ہے چلے چل ٹھیک ٹھاک ٹھیک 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 ٹھیک